منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے جد موت آوے سانو جد موت آوے سانو سونا قریب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے کی پوچھ دے او میرے کولو سونے دیا عطاواں کی پوچھ دے او میرے کولو سونے دیا عطاواں جنو خیر پاوے سونا خیر پاوے او نہ کدی گری. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو بزرگو دوستو, اے تہاڈے سامنے ایک ہور ایک نوی ویڈیو لے کے حاضر ہوا جڑا تسی دیکھ رہے ہو کہ اے ایک اسی اے نوابی کورس نو کیا کہاں گے کیونکہ اس دے اندر اے شامل کیتا ہے کستوری والیاں گولیاں. اے نسخہ کستوری دا ہے اور اس دے گولیاں دے اندر کستوری امبر زعفران یعنی کہ اچھی کوالٹی دی چیزاں لے کے اے چیزاں بنائیاں نے اور انہاں دی ویڈیو علیحدہ اپلوڈ ہو چکی ہے. اس دے چیز دی علیحدہ علیحدہ ویڈیو اپلوڈ ہو چکی ہے اور اس نسخے دے وچ اسی شامل کریں گے ساری چیزیں جس دے وچ اے ہب کستوری بھی ہوئے گی اور دوسرے نمبر تے اے کشتہ مس بھی ہوئے گا. چھ خوراکاں یہ ہون گیاں اور جڑی اے کستوری اے کم از کم ایک ماہ دا کورس, ایک گولی صبح ایک شام ہوئے گی اور اس تو علاوہ اے ایم زیڈ مغیل زعفرانی گولیاں ہون گیاں اے مسانے دی گرپ واسطے جڑی کہ اے جڑی ہب کستوری ہے اے جناب پٹھیاں واسطے طاقت واسطے بڑی زبردست اعلیٰ چیز ہے, بڑی اچھی مثال ہے کہ کستوری تو اچھی آئٹم تقریباً ہور نہیں ہے گی. تو اے جناب تسی دیکھ رہے ہو اے بھی ایک ماہ کا کورس ہے, دو گولیاں صبح دو شام میں استعمال کیتیاں جان گیاں. اس تو علاوہ نال اے مغلظ ہے, مغلظ ادھی چمچ صبح ادھی شام میں استعمال کیتا جائے گا. اے بھی ایک ماہ کا کورس ہوئے گا. اے بھی اس کے نال مجون زعفرانی ہوئے گی. مجون زعفرانی جڑی ہے اے دو مٹر دے دانے دے برابر اے بھی صبح شام اس دے نال استعمال کرنی ہے. تو اس دا بھی جناب بہت ہی اچھا اور بڑا اعلیٰ بڑا زبردست رزلٹ ہوئے گا. تو ظاہر ہے کہ اگر انہاں چیزاں دی ضرورت پوے تو پھر نال آئل دی ضرورت لازمی ہوندی ہے. تو اس دے نال اے سارے نقصے دے نال اے آئل بھی ہوئے گا. اسی اے سارا نقصہ جڑا وہ بنا کے دیاں گے, بہترین چیز ہوئے گی, بڑی اچھی اور بڑی اعلیٰ قسم کی چیز ہوئے گی اور انشاءاللہ اندا اچھا اور اعلیٰ اور بڑا زبردست رزلٹ ہوئے گا. تو اے تسی دیکھ رہے ہو, دیکھو جنہ بھی زیادہ سیانے دی ایک مثال ہے کہ جنہ گڑ پائیو اُنہ میٹھا ہو جاتا ہے. ٹھیک ہے جی, اسی طرح ہی اے چیزاں دا اِن زیادہ چیزاں دا اے مرکب ہے اور بڑا اچھا اور بڑا زبردست بڑا اعلیٰ فارمولا ہے اور انشاءاللہ اندے نال اچھا رزلٹ بھی ملے گا. تو دوستو امید ہے انشاءاللہ کہ تہنوں اے ویڈیو اچھی لگی ہوئی ہوگی. اِنہوں لائک کرو, شیئر کرو, اِنہوں سبسکرائب کرنا نہ بھولو, بلکہ شیئر لازمی کرو تاکہ کسی دکھی دوست نو, کسی بھرا نو, کسی عزیز نو کوئی ٹینشن ہوں, کوئی پریشان ہوں, وہ دستا نہیں, وہ صرف اور صرف جڑا کہ دیکھ کے تو اپنا مسئلہ بھی حل کر لیندا ہے. تو دوستو انہوں لازمی شیئر کرو. تو امید ہے انشاءاللہ کہ تمہیں ویڈیو اچھی لگی ہوئے گی. انہوں لائک کرو, شیئر کرو, سبسکرائب کرنا نہ بھولو. اگلی ویڈیو نہ پھر ملیں گے. اجازت, اللہ حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بدرے سرکار.
ਦਾ ਦਰਦਾਨ ਪਾਏ ਗੇਰੇ ਦਰਦਾਨ ਪਾਏ ਗੇਰੇ ਸਰਕਾਰ ਨੂੰ ਕਮਾਂਗੇ ਦਰਦਾਨ ਪਾਏ ਗੇਰੇ ਸਰਕਾਰ